کیڑھی وستی ہے؟ ناوڑا۔ انشاءاللہ بشرط زندگی 23 مارچ بستی ناوڑا وچ مجلس تھیوݨی ہے۔ میں اپݨی طرفوں گزارش کردا پیاں کہ انشاءاللہ 11 توں 12 وڄے نوکری ہوسے۔ اور انشاءاللہ آوݨ والا محرم عشرہ، 2 محرم کنوں 10 محرم تک بمقام بستی علیانی، او وی میں نوکری ݙیوݨی ہے، او وی میں گزارش کردا پیاں۔ بستی علیانی۔ ہاں سئیں، اینکوں ٹھیک کرو۔ پہلا لفظ فضائل دا۔ ایویں چلسے۔ خندق دے میدان اچ میݙے مولا علی نے وار کیتے، زمانے دے رسول نے نبوت دی ترکڑی اچ تول تے فرمائے، ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ زمانے والے سݨ گھنو، میں محمد ݙسیندا پیاں، دنیا دیاں چنڳایاں ہک پاسے، آدم توں گھن تے خاتم تک، کائنات دیاں، بلکہ آدم توں گھن تے قیامت تک دنیا دیاں نیکیاں ہک پاسے، میݙے بھرا علی دا ہکو وار ہک پاسے۔ سلامت۔ دنیا دیاں نیکیاں ہک پاسے، دنیا دیاں نیکیاں ہک پاسے۔ اینکوں تھوڑا جیہا ایں مڑو چا، ایں تھوڑا جیہا۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، دنیا دیاں نیکیاں بس سئیں، دنیا دیاں نیکیاں ہک پاسے، میݙے بھرا علی دا ہک وار ہک پاسے۔ کیڑھا مہینہ ہا؟ پہلے رمضان دا چن ہا، رمضان دا چن ختم تھئے، ولا شوال دا چن چڑھے۔ ہیں شوال دے چن اچ عمران دے چن نے ایہو وار کیتے، جیندی تہاکوں میں قیمت رسول دی زبانی ݙسی ہے۔ باقی ہݨ اڳلا مرحلہ تہاکوں سݨاواں جو منظر کیا ہا۔ خندق دے اندروں مسلمان ہن، ٻاہروں کافر ہن۔ مسلمان 1000 ہا، کافر 10,000 ہا۔ کافریں دا پیشوا ابو سفیان ہا، لشکر اسلام دا پیشوا محمد مصطفیٰ ہا، کافریں دا وݙا پہلوان عمرو ابن عبد ود ہا، لشکر اسلام دا چیف آف آرمی سٹاف غازی دا بابا ہئی، کعبے دا کعبہ ہئی۔ سلامت۔ جوانیاں سلامت۔ اولاد سلامت۔ مل کے حیدری۔ سلامت رہو، وسدے رہو۔ مولا تہاکوں سلامت رکھے۔ منظر تہاݙے ذہن ݙیواوݨا ہئی۔ خندق دے ٻاہروں کافر تے کافر 10,000، مسلمان 1000۔ اچھا، میکوں اپݨا رواج ݙسو، 10,000 زیادہ ہوندے یا 1000؟ 10,000 زیادہ ہوندے۔ بھلا تاں اپݨا رواج رلدا پئے نا، جو سرائیکی پٹی جو ہک ہے، بھلا 10,000 اساݙے پاسے زیادہ ہوندے، 1000 تھوڑا۔ جے رواج رل ڳئے تاں میں ݙسݨ چاہنداں، 10,000 دا پیشوا ایویں کافراں دے ادھ اچ اٹھی کھڑے تے اپݨے کافریں کوں آہدا کھڑے۔ او آہدے، لات، منات، عزیٰ، ہبل، یغوث تے ود the مہربانی تھئی ہے میݙے نال۔ میݙی صلح نہیں تھئی محمد نال، میں شکر کھڑا کرینداں۔ ہک بندے آکھیا، اوئے بندے صلح واسطے شکر کریندن، توں خیر ہے؟ او آکھے، صلح تھیوے ہا تاں اڄ جنگ نہ کر سڳوں ہا۔ صلح جو تھی ونڄے، اولا جنگ کیا تھیوݨی ہئی؟ چلو، اڄ جو صلح نہیں تھئی، اڄ جنگ تھیندی پئی ہے، نہ دین بچسے، نہ رہبر تے نہ پیروکار۔ آپاں 10,000 اوں تے پروں 1000 ہے۔ ہݨ سرائیکی وسیب مطابق بابے ہوری جملہ پڑھدے ہن، اونویں سݨویندا پیاں۔ او فرمیندے ہن، او آکھے، میں محمد دے گھر نو دفعہ ٹر ڳیاں۔ میں محمد دے گھر نو دفعہ ٹر ڳیاں۔ میں آکھے، محمد، تہاݙی ساݙی جنگ تے جھیڑا چنڳا نہیں۔ پیو ݙاݙے کنوں آپاں چنڳے گزریندے آندے ہیں، تیݙا پیو عبداللہ اساں نال چنڳی گزار ڳئے، تیݙا ݙاݙا عبدالمطلب اوہی چنڳی گزار ڳئے، تیݙے ݙاݙے دا پیو ہاشم، اوندی کیا بات ہے، او تاں اتنا وݙا جوان تے ایݙا وݙا ڄݨا ہئی۔ دور دور توں حاجی جو آون ہا نا مسافر کعبے دے وچ حج کرݨ، انہاں دی خاطر دنبے چا ذبح کرے ہا، وݙے وݙے تھالاں دے وچ روٹیاں تروڑ تروڑ اتوں شوربے سٹ تے اونکوں صحبت بݨا بݨا تے حاجیاں کوں ݙیندا ہئی۔ لنگر تاں مسافراں واسطے ہوندا ہا، لنگر مسافراں واسطے ہوندا ہا۔ بکھ کنوں ݙاݙے ہوریں جو رل ویندے ہن، بھڄیندا انہاں کوں نہ ہئی۔ واہ واہ۔ مولا سلامت رکھے۔ مل کے حیدری۔ واہ واہ، سلامت رہو، وسدے رہو۔ او آکھے لنگر تاں پکیندا ہئی نا سائیں، بسم اللہ، لنگر تاں پکیندا ہئی حاجاں واسطے۔ بکھ کنوں ݙاݙے ہوریں رل ٻہندے ہن۔ بکھ کنوں ݙاݙے ہوریں وی، ولا او ݙیہدا ہا۔ کئو نہیں اپݨے جوان ہوں۔ او آہدا، کھاؤ، کھاؤ۔ کھاؤ۔ او آکھے، تیݙا پیو ݙاݙا اساں نال چنڳی گزار ڳئے۔ میں محمد کوں ونڄ آکھے۔ ہݨ جنہاں دے ݙو تساں پتریر وݙے تھیوے نا، ݙو پتریر سمجھدے وے نا؟ ہاں، ݙو سوتر پتریر وݙے تھیوے نا، ہݨ ساکوں جیوݨ آوے ݙیندے۔ لالا نظر بابے ہوݨی پڑھدے ہن، او آکھے جنہاں دے ݙو پتریر وݙے تھین، اڳوں محمد سمجھیندے ویندا، پچھوں علی ݙانگ بھنی آندے۔ یعنی اپݨے رنگ اچ۔ او آکھے، میں محمد کوں آکھے، یار جھیڑا مکاؤں۔ ڳالھ سمجھ اچے نا؟ میں نو دفعہ ٹر ڳیا، میں آکھے جھڳڑا مکاؤں۔ توں ساݙے اللہ من، اساں تیݙے منیندوں۔ آکھے میکوں محمد چٹا جواب ݙتے۔ او آکھے تساں میݙے اللہ کوں منو، میں تہاݙے رب نہیں منیندا۔ بھلا میں آکھے چلو ڳیا تاں کھڑاں، ڳالھ کوں اخیر تے پچائی ونڄاں۔ میں آکھے محمد تیݙے کتنے خدا ہن؟ او آکھے میکوں آکھیس ہک۔ میں آکھے او کتھے؟ چلو ݙٹھی تاں ونڄاں تیݙا اللہ۔ او آکھے میکوں محمد آکھے اوئے ڳالھ سݨ، میݙا اللہ نہیں ݙسدا۔ او آکھے ہے وی ہک تے ݙسدا ہی نہیں؟ او آکھے ہا، ہے ہی ہک تے ݙسدا ہی نہیں۔ ولا کافراں کوں کافراں دے سردار آکھے اوہی کوئی دین ہے؟ صرف ہک خدا ہے، اوہو ہی نہیں ݙسدا۔ دین ہے تاں ساݙا، ان تے کلہا رب ہے، ساݙے بھاݨے بھرے کھڑے ہیں۔ ہاں، کوئی ہک ݙو ہے۔ انہاں دا ہک ہے تے ساݙے بھاݨے بھرے کھڑے ہیں۔ او آکھے اساں ہک دی خاطر ایݙے وݙے اساں اپݨے رب چھوڑ جو ہک جو ناراض تھی ونڄے، بندہ تاں رل ڳیا۔ اساں کولوں لات رس ونڄے، منات کرے ویندوں، ول او کنڈ کر ونڄے، ہبل لے ویندوں، یا غوث، اساݙے تاں ڈھڳ ڳئن۔ او آکھے بس اڄ نہ دین بچسے، نہ رہبر، نہ پیروکار۔ آپاں 10 تے پروں ہک۔ مجمع ہݨ فل ہو ڳئے، ہݨ نہ ٻولیسو تاں میݙا اپݨا نصیب ہے۔ ایہو کجھ آکھݨا چاہندا۔ اوں آکھے ایݙوں 10 ونڄن، اݙوں ہک بݨدے، 10، 10 بندے انج انج کر تے نا، 10 بندے انج کر تے۔ ابو سفیان آکھے، اوئے اوں مسلمان دے کول تساں سدھے لڳے ونڄو، ٻئے کوں نہیں نپݨا، ہیں کوں نپیو، مریساں میں آپ۔ ولا ݙوجھے 10 بندے سݙ تے ݙوجھے 10 ݙہاکے کوں آہدے، تساں اوں کوں نپیو تے مریساں میں۔ جے تئیں توجہ نہ کریسو، میں اشارے کھڑا کریساں۔ پنجواں تے چھیواں تے اٹھواں، ایویں ولا 10واں ݙہاکا سݙ تے آہدے، تساں اوں کوں پکڑیو تے مریساں میں۔ بابے ہوریں پڑھدے ہن، جݙاں کافریں دے سردار 24واں اشارہ ݙتے نا، 24واں، تساں ایویں لڳے ہو 10 بندے تے اوں کوں پکڑیو تے مریساں میں۔ بابے ہوراں پڑھدے ہن، کافریں دے ادھ اچوں ابو جہل دا وݙا پتر عکرمہ اٹھے، ایندی انگل نپ تے آہدے، چاچا میں تیݙیاں منتاں کھڑا کرینداں، مسلماناں آلے پاسے ولا ولا اشارے نہ کر، متاں محمد ہکلا نہ ہووے تے ابو طالب والا پتر علی آیا ودا ہووے۔ سلامت ہو۔ اے ہتھ کہیں دے محتاج نہ ہووے۔ حیدری۔ واہ واہ، مولا تہاکوں سلامت رکھے۔ وسدے رہو۔ مولا تہاکوں سلامت رکھے۔ تہاݙی ہے تے ہووے۔ او آکھے، پتہ کرو جھیڑے کنوں پہلے، جھیڑے کنوں پہلے پتہ کرو۔ متاں، متاں تاں سمجھدو نا؟ متاں دا مقصد ہوندے بھئی ہو وی سڳدے تے نہیں وی ہو سڳدا۔ ایکوں شک پک دا صیغہ آہدن سرائیکی چ۔ او آکھے پتہ کرو جو متاں، متاں ابو طالب والا پتر علی آیا ٻیٹھا ہووے، متاں۔ اے ابو جہل دے پتر آکھے پتہ کرو۔ ابو سفیان آکھے، اوئے آیا ای ٻیٹھے تاں کیا ہے؟ او آکھے، چاچا آیا ٻیٹھے تاں کٹیندے۔ آیا ٻیٹھے تاں، ابو جہل دے پتر آکھے، آیا ٻیٹھے تاں۔ ابو سفیان آکھے، کٹیندے دا کیا مطلب؟ آکھے، مطلب تاں ہوں ݙسیسے جیڑھا اݙاہیں ڳیا۔ آکھے، کٹیندا جو ہے تیکوں کٹیس؟ آکھے، میکوں تاں کائناس کٹیا۔ آکھے، کیں کوں کٹیس؟ ابو جہل دے پتر آکھے، ابے کوں کٹیاس۔ اے قدیمی عزاداریں پڑھݨ دا سواد ہے۔ حیدری، بسم اللہ۔ او آکھے، میکوں کائناس کٹیا، ابے کوں کٹیا ہس۔ کیں کوں کٹیا ہس؟ او آکھے، اوئے کیڑھی جنگ اچ؟ تیرے پیو کوں کیڑھی جنگ اچ کٹیا ہس؟ او آکھے، یار، کیا تیکوں ݙساں، جنگ اچ تھوڑا، پینگھے اچ۔ او آکھے، پینگھے اچ کیویں ہوئے؟ او آکھے، پتہ کون جو ابا میݙا ٻال ڄاوے نا تاں سرمے پویندا ہا۔ او آکھے، ہا۔ او آکھے، ہیندا ہی پتہ لڳا ہس جو اللہ دے گھر اچ ہک ٻال آئے، ہاشمی گھرانے دا۔ ابا ولا ہیں ٻال کوں سرما پواوݨ ڳیا۔ آکھے، ول او آکھے، جھکا تھی تے سرما پویندا پئے تے ابے کوں نکے ہتھ نال وݙی تھپ ماری ہس۔ نکے ہتھ نال وݙی تھپ ماری ہس۔ او آکھے، ایندے ہتھ نال ابے دی گردن ڳئی ہئی پئی، ڳئی ہئی پئی کہ ایندا ہتھ پچھاں ہٹ آیا ہا، ابے دے پیچ کسیج ڳیا۔ یعنی اوندا، حیدری، اوندی گردن واپس نہ ہی آئی۔ او آکھے، اوندی عمر کیا ہے؟ 21 سال۔ میکوں 11واں منٹ تے 12ویں منٹ اچ میں جملہ آہدا پیاں، تے 12ویں توں پن تے جملہ آہدا پیاں، تے 12ویں تے رعیت کوں سݨویندا پیاں۔ میں ݙیہداں فضائل دا کیویں استقبال کریندے وے۔ اوں آکھے، جئیں علی کنوں توں ݙریا کھڑیں، ہوندی عمر کیا ہے؟ آہدے 21 سال۔ اوں آکھے، 21 سال دا نوجوان کیا تجربہ رکھیندا ہوسی؟ میمنہ تے کیویں لڑسے، میسرہ تے کلب لشکر اچ کیویں لڑسے؟ جݙاں اوندی عمر ہی 21 سال ہے، اوندا جنگی تجربہ کیا ہوسے؟ او آہدے، بک بک بند کر، ہے 21 سال دا، مگر او آہدے جݙاں آدم بݨدا پیا ہا، حیدر ݙیہدا کھڑا ہا۔ زباناں نہیں پیا ٻولیندے، عقیدے ٻولیندے پن بھائی، عقیدے ٻولیندے پن۔ مل کے سلامت، سلامت، مولا تہاکوں سلامت رکھے۔ وسدے رہو، میں نوکر ہاں۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ آواز آندی ہے، پتہ کراؤ، آیا ٻیٹھے تاں پچھے تے گھر ول ڄلو، نہیں آیا ٻیٹھا تاں بھاویں جیویں مرضی آوے، لڑو ودے۔ اوں آکھیا، ڳالھ ہے، ہن کتنا؟ اوں آکھیا، ہن دا مقصد ہے جو بھئی حالی کوئی پتہ کائنی، اوں 1000 ہا تے 200-300 بندہ ہو۔ کیا بات ہے۔ نیٹ تے مجلس کھڑی ہے، نوجوان عزادار پہلے ٻول پئے۔ اگر 200-300 بندہ اٹھدا ٻہندا کھڑے۔ اوں آکھے، پہلے ونڄو ڳݨ تاں آؤ، ہن کتنے، گݨتی کرو، ہن کتنے ہن؟ میں ہک عرض کراں چا، میݙا وطن ہے، جݙاں میں اے جنگ پڑھاں، میکوں زیادہ محنت کرݨی پوندی ہے، چونکہ اے جنگ ہر بندہ کئی مرتبہ سݨی ٻیٹھے۔ میکوں ہک مومن آکھیا، سائیں، پیر علی دی قسم ہے، میکوں او تائیں نندر نہیں آندی جے تیرے پیو دی ہا مجلس نہ سݨاں۔ یعنی اے مجلس مومنیں واسطے نندر والی گولی بݨی ودی ہے۔ یعنی ایں رنگ دے وچ او پڑھدے ہن کہ مومن، اور یقین کرو، مولا دا ذکر ہے، غازی دا علم ہے، حسین دے ایوان دی چھت۔ میں ہک جاہ تے ڳیا لاہور لے پاسے، میکوں آکھے نے، سائیں خیبر سݨو۔ میں کہ تہاکوں کیویں پتہ ہے؟ او آکھے، 36-37 سال پہلے تہاݙا بابا آیا ہا، اڄاں انہاں دے جملے ساݙے سینے تے نقش تھئے کھڑے۔ 36-37 سال دے پراݨے جملے انہاں دے ساݙے ذہن تے نقش تھئے کھڑے۔ میں اپݨے دل توں، اڄ میݙی محبت توں میں تہاکوں سݨیندا پیاں۔ تے ساؤنڈ تھوڑا چل تاں ڳئے نا، گزارا تھیندا پئے۔ تے جیڑھا چپ کر ڳیا، میں آکھساں او بجلی تے چلدا ٻیٹھا۔ ہاں، بتی ڳئی تے والا کھاتا ہی سارو ختم تھی ڳیا۔ او آکھے، گݨتی کرو جو کتنے بندے ہن مسلماناں دے۔ توجہ، گݨتی کرو کتنے بندے ہن۔ ایویں چار بندے مسلماناں کوں ڳݨݨ ڳن۔ اینکوں آہدن جاسوسی۔ او آکھے، جاسوسی کرو۔ چار بندے ڳݨ تے جو ولین، ابو سفیان کرسی تے ٻیٹھا۔ پہلے جوان کنوں پچھیس، او آکھے، وے ڳݨائے مسلمان؟ ہاں چاچا۔ او آکھے، کتنے ہن؟ 611۔ کیا آکھیس؟ 611 سائیں۔ ݙوجھے بندے کنوں پچھیس، او آکھے، اچھی گݨتی کیتی ہے، بھلیا تاں نہیں کیتا ہوں؟ 611، توں جو نال ہاویں۔ او آکھے، سئیں ٻہوں بھلدے، 721 ہن۔ او توں 611 آہدیں، 721 والا۔ تریجھے کوں سݙیس، او آکھے، فیصلہ تیݙی ڳالھ تے تھیسے، 621 والا سچا ہے، 711 والا، یا اے یا اے؟ او آکھے، ݙوہیں بھلدن۔ 880 تے میں ڳݨین۔ میں آکھݨ اے چاہنداں جو چار بندے ڳئن، پہلے دا بیان ٻیا ہا، ݙوجھے دا اوں نال نہیں رلیا، تریجھے دا اوں نال نہیں رلیا، تے چاریں دا بیان جو نے بدلے، ایندے کپڑیاں کوں اڳ لڳی تے اٹھی کھڑے۔ آکھے، وے اندھے تھی ڳئے وے؟ سامھے جو مسلمان ٻیٹھن، سامݨے ڳݨ جو آئے وے، یا ست آکھو، یا اٹھ آکھو، یا نو آکھو، یا 1000 آکھو، او ٻئی تعداد آہدے، او ٻئی آہدے، او ٻئی آہدے، او ٻئی، اندھے وے؟ سارے چپ کر ڳئن تے ابو جہل دے پتر آکھے، خوش قسمت ہیں، خوش قسمت ہیں، پریں کھڑا ہیں۔ مسلماناں والے پاسے ڄلے تاں، آکھے، ڄلاں تاں کیا ہے؟ آکھے، لات منات دی قسم ہے، ڳݨدیں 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 جݙاں علی تے دید پوندی ہے، پچھلے بھل ویندے۔ سلامت، میں نہ کروں۔ ملکِ حیدری۔ واہ واہ۔ سلامت رہو۔ میں نہ کروں سائیں۔ بسم اللہ سائیں۔ ڳݨدیں ڳݨدیں جیڑھے ویلے ڳݨدیں ڳݨدیں جیڑھے علی دی دید پوندی ہے۔ او آکھے، ایݙوں ڳݨو، آکھے، ایݙوں ولا ݙس پوندے، اے بھل ویندے۔ اے ایویں بس کوشش کر کر تے جیویں اساں کوں اندازے لڳن، اساں اونویں لا آیوں تے ڄلوں آیا ٻیٹھے۔ ڄلوں آیا ٻیٹھے۔ او آکھے، ڳالھ اے نہیں پئی مکدی جو 500 ہے، 800، 1000 ہے، بھاویں 2000 ہے۔ ڳالھ مکدی پئی ہے جو ابو طالب والا پتر۔ پٹو خیمے۔ گھوڑے کھولو، ڄلو۔ اوں آکھیا، اوئے تساں جو ہک جوان کوں ݙرے ویندے وے، میں کوئی ایویں خالی آیا ٻیٹھاں؟ میں کنے وی ہک جوان ہے، میݙے کول ہی ہک جوان ہے۔ آکھے، کون؟ عمرو ابن عبد ود۔ آکھے، کیڑھا عمرو؟ او جیڑھا 2.5 سال دا اٹھ چا گھندے؟ آکھے، ہاں۔ آکھے، ݙسدا تاں نہیں پیا۔ او آکھے، اونکوں میں ٻلھا آیاں خیمے اچ۔ چار تھال اونکوں گوشت دے ݙے آیاں، او کھا ڳئے۔ چار تھال ہݨ ٻئے ݙے آیاں، ٻوٹیاں ٹھردیاں نہیں پیاں، ناشتہ کر گھنے۔ اٹھ تھالیں دا ناشتہ۔ او آکھے، آندا پئے۔ ناشتہ کر گھنے تے آندا پئے۔ ہک کافر آکھے، او آکھے، یار تھوڑی مہربانی کر، جیویں گوشت حالی نہیں پیا ٹھردا، ہونکوں ٻاہر گھن آ، اݙوں گوشت ٹھر ونڄے، اݙوں اوندا چہرہ ݙیکھ تے کافر مطمئن تھی ونڄن۔ جو بھئی انہاں کوں پتہ لڳے اݙوں علی ٻیٹھے تاں اساں کنے ہک جوان ہے۔ او آکھے، ڳالھ تاں تیݙی وی صحیح ہے۔ ایویں ولا ڳئے تے او آکھے، ہاں عمرو، روٹی کھاندا ٻیٹھیں؟ او آکھے، کائنا، حالی تاں گوشت گرم چا آیاں تتا۔ او آکھے، جے تئیں اے ٹھردے توں ٻاہر آ، کافریں کوں جھلکی کرا۔ اے جناب ٻاہر آئے نا تے ݙٹھس، ہک پاسوں 10,000 آ، ہک پاسوں 1000۔ او آکھے، اوئے ابو سفیان، اے کیہی مخلوق جمع کیتی کھڑی، اتنی بندے؟ او آکھے، ہاں۔ کون ہن؟ اپݨے جوان ہن۔ پتہ اے کون ہن؟ او آکھے، اے تاں اے اپݨے دشمن ہن۔ اے کتنے ہن تے اے کتنے ہن؟ او آکھے، اے 1000 ہے تے اے 10,000۔ او آکھے، واہ بھائی واہ، تیݙے کول 10,000 بندہ ہئی پیا؟ او آکھے، ہاں۔ تے وت میکوں کیوں سݙائی؟ اݙوں جو 1000 ہے، اݙوں جو ٹوٹل 1000 ہے، اݙوں جو ٹوٹل 1000 ہے، تے تیݙے کول 10,000 بندہ جو ہئی، تے میکوں کیوں سݙے؟ او آکھے، لڑݨ واسطے۔ او آکھے، اے تاں ہن تاں 1000، ولا میکوں سݙی تاں 10,000 کیوں سݙی؟ او آکھے، لڑݨ واسطے۔ واہ بھائی واہ، میں لڑدا ہی نہیں۔ او آکھے، کیوں؟ او آکھے، تہاکوں میݙے اتے ایݙا اتنا اعتبار ہی کائنی۔ اے 1000 بندہ ہے، 500 بندہ ایں ماراں ہا، 500 ایں ماراں ہا، ݙو حملیں دے وچ 1000 بندہ ماراں ہا، 10,000 بندہ سݙ تے اتنی خرچہ تے اتنا دیگاں پکائی کھڑی، تیکوں پیسے پیارے کائنی۔ 10,000 بندہ ہاوی تاں میکوں نہ سݙے ہا، میکوں سݙی تاں 10,000 نہ سݙے ہا۔ او آکھے، ڳالھ تیݙی وی سچی ہے، او جیڑھا 2000 ہے، اوہو 20,000 بندہ ہووے ہا، لیکن انہاں وچ ہک علی نہ ہووے ہا۔ علی دے ݙر کنوں مخلوقاں جمع کیتی ٻیٹھاں۔ او آکھے، میکوں ݙس ہاں، علی دی تعریف تے تعارف کہیں کیتے؟ او آکھے، کیتے ٻہوں وݙے جوان دے پتر، ابو جہل دے پتر۔ او آکھے، سݙ ہاں میکوں۔ عکرمہ بن ابو جہل اپݨے فوجی جرنیل دے سامݨے، عمرو ابن عبدود دے سامݨے آ کھڑے۔ او آکھے، سویر دا جو علی دی تعریف کھڑا کریندیں، علی ہے کون؟ او آکھے، کون ہونکوں ݙسیسیں جیڑھا اݙاہیں ڳیا۔ او آکھے، میکوں ڄاݨدا ہیں؟ او آکھے، تیکوں ہی میں ڄاݨداں۔ او آکھے، علی اگر ایسا تکڑا ہووے ہا تاں میں جو اتنی وݙیاں جنگاں لڑی کھڑاں، کہیں جنگ اچ میݙے سامݨے آوے نہ ہا۔ علی ایجھا تکڑا ہووے ہا تاں میکوں ٹکرے نہ ہا۔ او آکھے، بک بک بند کر، علی تیکوں ٹکرے ہا تاں توں ساکوں نہ ٹکریں ہا۔ واہ واہ، کیا بات ہے۔ اول توں آخر تئیں ہتھ بلند ہن بھائی، مولا ملک حیدری۔ واہ واہ، سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ سلامت رہو۔ کیا بات ہے، تساں بڑا سوہݨا سݨدے وے، میں نوکر ہاں سئیں، بڑا سوہݨا سݨدے وے۔ پچھلے سال میں ہی لیٹ آیا تے ولا اساں، میں تے پیر ربانی شاہ صاحب 26 بندیں چ پڑھیا سے۔ میں کہیا شاید تساں دا رواج ایویں ہے۔ نہیں، رواج ایں وی ہے جو مجمع کہیں ویلے فل ہی تھی ویندا رہندے تے علی علی وی اول توں آخر تئیں تھیندا رہندے۔ حیدری۔ پر رحیم یار خان تے سکھدا ویساں جو ٻاہروں والے نعرہ کیں مرویندے۔ ہاں، میں اسے لفظ والا آہداں تہاݙے حکم کوں من تے۔ او آکھے، علی ایجھا تکڑا ہووے ہا، علی اگر ایجھا تکڑا ہووے ہا تاں میکوں کتھائیں ٹکرے نہ ہا۔ او آکھے، علی تیکوں کتھائیں ٹکرے ہا تاں ساکوں اتھائیں نہ ٹکرے ہا۔ میکوں ہی پتہ جو تیکوں علی کائنی ٹکریا، علی ٹکرے ہا تاں میکوں نہ ٹکرے ہا۔ او آکھے، وے کیوں نہ ٹکراں ہا؟ کیا ہے ہا؟ ہوویں ہا تاں ترائے چار بندے آکھے، چلو لفظ ایویں چا پڑھاں۔ او آکھے، علی تیکوں ٹکرے ہا تاں ہوویں ہا تاں ٹکرے ہا، نہ ٹکرے ہا، ہووے ہا تاں ٹکرے ہا۔ او آکھے، وے کیوں نہ ٹکراں ہا؟ ایویں ٻانہاں ٻدھ تے آہدے، اے ݙیکھ، میݙے اتے ناراض نہ تھی، میں فوجیاں توں جرنیل ہی۔ ہݨ سودا نقد ادھار کائنی۔ ہݨ علی کوں ٹکردا پئیں نا؟ آکھے ہا۔ آکھے پیو دائیں تاں کل میکوں ٹکری۔ ڳالھ مک ڳئی۔ سارے جواب ݙیسو۔ اڄ علی کوں، بسم اللہ، اڄ علی کوں ٹکردا پئیں، پیو دائیں تاں کل میکوں ٹکریں۔ نہ ہوسی نہ ٹکرسی۔ ہݨ اڳلی ڳالھ، اے پہلے تھیا کھڑا ہئی نا ناراض جو اتنے بندے کیوں ودے سݙین وے؟ ودا میں لڑدا ہی نہیں، میکوں کیوں سݙے وے، میݙے اعتماد ہی کائنی۔ اتھائیں ہکو کاوڑ آئی ہے، ابو جہل دے پتر دی ڳالھ سݨ کے۔ نوکر کوں آہدے، ونڄ یار، تلوار ہی چائی آ۔ تلوار چا تے نہ ہی آیا۔ جو بھئی، ایندے سو جھلکی کراوݨا ہے نا۔ اوں آکھے، یار، او گوہ جو ٹھریا پئی۔ اوں آکھے، ول تے کھاساں۔ ابو جہل دے پتر ہولے ہولے آکھے، روٹی اپݨے حصے والی کھادی ونڄ۔ اوں آکھے، میݙا گھوڑا ہی کھولی آؤ، تلوار چائی آؤ، میں تیاری کر تے ویندا ہوں۔ اوں آکھے، روٹی کھادی ونڄ۔ گوشت بھنا کھڑے، منہ لسا چا کھڑے، ساکوں کھاوݨ ݙے۔ اوں آکھے، میں ول آناں تاں ول لڑ تے کھاسوں۔ میں لڑ تے ولدا تاں ول پچھے کٹھے کھاسوں۔ اوں آکھے، تائیں یار ولݨا کائنی۔ اوں آکھے، میں ولیا آندا۔ اوں آکھے، اچھا، میکوں اے ݙسا، ایویں لڑدیاں، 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 او جیڑھا 21 سال دا جوان ٻیٹھے، ہیندا ناں علی ہے، اگر تیݙے سامݨے اے آ ونڄے، ہیں نال ہی لڑ پوسیں؟ اوں آکھے، ہا۔ اوں آکھے، ایہو علی ہے، ہیں سانگے تاں آہداں جو کھادی ونڄ۔ اوں آکھے، لڑ تے ول تے کھاساں۔ تہاݙے مزاج مطابق ہک جملہ آہداں تے پورے ملک اچ میں پڑھداں، آکھاں چا؟ اوں آکھے، جے روٹی کھاوݨ دا شوق ای تاں روٹی کھا تے ونڄ، اگر علی نال لڑݨ ویندا پئیں تاں ہک ڳالھ سݨ تے ونڄ، جیڑھا بندہ علی نال لڑݨ ویندے، پہلے دنیا اچ اوندا رزق مکدے، پچھیں علی نال او لڑدے۔ سلامت رہو۔ مولا سلامت رکھے۔ وسدے رہو بھائی۔ مل کے۔ پہلے جیڑھا، بسم اللہ، اگر روٹی، بسم اللہ، روٹی کھاوݨی ای تاں کھادی ونڄ۔ اڄ ہی بابے ہوری ہیں کنوں ٻیا سرائیکی دا لفظ آہدے ہن، میں سݨائی ونڄاں۔ او آہدے ہن، جیڑھا علی نال لڑݨ ویندے، شام والے تاوݨ اچ اوندا حصہ کائنی ہوندا۔ شام والے تاوݨ اچ اوندا حصہ کوئی نہیں ہوندا۔ روٹی کھادی ونڄ۔ او آکھے، نہ ولسیں نہ کھاسیں۔ او آکھے، اوئے میں ہک اگر مر وی ویساں تاں کیا ہے؟ تساں جو 10,000 بندہ وے، تساں کھوائے۔ ابو جہل دے پتر آکھے، اساں ہک ٻوٹی نہ کھاؤں، ہک گراں نوالا، ہک بھورا ہی نہ کھاؤں۔ او آکھے، کیوں؟ آکھے، آپ انصاف کر، جیڑھلے تائیں جیہا جوان مویا پیا ہوسے، علی دے ݙر کنوں میں جیہے بھنے ویندے ہوسن۔ اے گوشت ایویں جیڑھاں دیگاں لتھیاں رکھین، او آکھے، اے اتھائیں پیاں رہسن تے جݙاں چڑھیاں کھڑن، اٻل اٻل تے سک ویسن۔ کیوں؟ آکھے، چلھے بند کرݨ لئی کوئی نہ لبھسے اتھاں۔ او آکھے، روٹی کھاوݨی تاں کھادی ونڄ۔ توں مر ویسیں، اساں بھڄ ویسوں۔ او آکھے، گوشت ولا ہی نہیں بچدا۔ او آکھے، توں مر ویسیں، اساں بھڄ ویسوں، تے گوشت کون کھاسے؟ او آکھے، اوہے مسلمان تاں کھاسن۔ ڳالھ تاں سمجھدے پئے وے نا؟ اوہے چلو، میں مر ونڄاں، تساں بھڄ ونڄو، اوہے تاں، او جو جتی کھڑے سو جنگ، او تاں کھاسن۔ او آکھے، ٻوٹی نہ کھاویں۔ او آکھے، کیوں، گھروں کھادی ہن؟ غربت عرب وچ غریب غریب گھریں دے جوان ٻیٹھن، گوشت کیوں نہ کھاسن؟ او آکھے، یار توں پریں ٻیٹھیں مکے کنوں، انہاں دیاں ڳالھیں سݨ سݨ تے اساݙے ہاں سڑے پن۔ جیویں آپاں ہر شے کھا چھڑیندے ہیں، اے ہر شے دا گوشت کائیں نہیں کھاندے۔ کیا بات ہے سائیں، کیا بات ہے، اسلام دی طہارت تے ٻول پئے وے۔ مل کے حیدری۔ اے اسلام دی پاکیزگی ہے سائیں، اسلام دی طہارت اور نفاست ہے، نفاست ہے جیندے اتے پورا پنڈال ٻول پئے۔ او آکھے، آپاں ہر شے کھا چھڑیندوں، او ہر شے کائیں نہیں کھاندے۔ او آکھے، کیا مطلب؟ او آکھے، انہاں دے جیڑھا نبی ہے نا محمد، انہاں کوں لسٹاں بݨا ݙتین۔ اتنی وݙیاں وݙیاں کانگاں تے کاغذ تے فہرستاں چائی ودن تے لکھی ودن، فلانی شے حرام ہے تے او حلال ہے تے اے حرام ہے تے او حلال ہے۔ او آکھے، ول، او آکھے، حرام حلال دے شک پک اچ اے کائنا کھاسن۔ او آکھے، اوئے کجھ کجھ میں ہی مسلمانیں نال ایویں ٹردیں پھردیں انہاں کولوں ڳالھیں اندرونی پچھ گھندا۔ اتنی میکوں پتہ ہے، اے جیڑھے آپاں گھوڑے کٹھن نا، گھوڑے تے خچر، اے تاں او کائنا کھاسن۔ میں ہی سݨی ودا انہاں دا ڳالھیں۔ تے جیڑھے آپاں اٹھ کٹھی کھڑوں نا، اٹھ، اٹھ کھاسن۔ آکھے، کیویں؟ آکھے، میں ڈھیر سارے بندے کوں سݨے، مسلمانیں کوں، او آہدن اٹھ حلال ہے ساݙے مذہب وچ۔ آکھے، او جو حلال ہے او تاں کھاسن۔ آکھے، ایہو تاں تیکوں میں آہدا ہاں، انہیں دا ڳالھیں سݨو، تساں ٻہو تاں ساݙے ہاں سڑے پن۔ اے حلال اچ ہی ولا ٻئے چکر چلیندے ہن۔ اوں آکھے حرام تاں حرام تھی ڳیا، ولا حلال اچ ہی ٻئے چکر چلیندے نے۔ اوں آکھے اوئے حرام حرام تے حلال حلال۔ اوں آکھے ایویں ہویا تاں ولا کیا ہا؟ اے ولا حلال اچ ہی چکر چلیندے نے۔ اوں آکھے کیا مطلب؟ اوں آکھے انہاں دے قواعد ذبیحہ ہن، کوہݨ دے اصول ہن۔ کیا مطلب؟ اوں آکھے آہدن جانور کوں پاݨی پلاؤ، چھری تیز ہووے، منہ کعبے ݙے ہووے جانور دا، چھری چلاؤ تے رڳاں کٹیجن، خون دھار مار تے نکلے پریشر نال۔ اوں آکھے ایویں آپاں جانور کھولیوں تے ایویں پاݨی پلاؤں، چھری تیز ہووے، منہ ہی کعبے ݙے ہووے تے آپاں جانور کوہوں، خون پریشر نال نکل ونڄے، ولا کھاندن؟ اوں آکھے ولا ہی نہیں کھاندے۔ اوں آکھے کیوں؟ او آکھے یار او آہدن جیڑھا بندہ کوہندا پئے، جئیں ہتھ اچ چھری ہے، اوں دل اچ ایمان ہی ضروری ہے۔ کیا بات ہے۔ جگر ٹھر ڳئے بھائی، جگر ٹھر ڳئے، حسین دی قسم ہے، مل کے حیدری۔ کیا بات ہے پورے پنڈال دی، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ او آکھے جئیں ہتھ اچ، جیڑھا بندہ ذبح کریندا پئے، اوندے ہتھ اچ چھری ہے نا، او آکھے جئیں ہتھ اچ چھری ہے، اوندے دل اچ ایمان ہی ہووے۔ او آکھے انہیں دے دین اچ صرف اٹھ نہیں، ٻکرا ہی حلال ہے۔ ول او آکھے آپاں کوہوں تاں نہیں کھاندے۔ او آکھے دنبا ہی حلال ہے انہاں دے دین اچ، آپاں کوہوں تاں نہیں کھاندے۔ اچھا، ڳالھ سچی ہے، جو بندہ اڄاں ہی کوئی چپ کیتی ٻیٹھے، تاں ڳالھ تاں کافر کیتی ہے، ڳالھ تاں سچی ہے نا۔ اگر ہݨ ہی اعلان تھی ونڄے کہ کاظمی چوک تے، لیے حسن چوک تے یا فلانی جاہ تے قصائی کٹا کٹھی ٻیٹھے، صافی گوشت بون لیس ہݙیں دے بغیر ݙیندا ٻیٹھے تے ݙیندا ٻیٹھے 25 روپے کلو۔ اٹھسو تاں سارے جو بھئی جیویں اینکوں تبدیلی دا پتہ نہیں پیا لڳدا۔ تے فرج بھر رکھوں۔ تے ولا پچھوں چا جو بھئی سستا کیوں ہے؟ او آکھے یار سستا ایں سانگے جو اتھوں دے بندے نہیں پئے گھندے۔ او کیوں نہیں گھندے؟ جانور مویا ہویا ہا؟ او آکھے جیندا ہا۔ تکبیر؟ او آکھے تکبیر ہی تھئی ہے۔ تے ولا گھندے کیوں نہیں؟ او آکھے اوندا ہک ہندوستان دا یار آیا ودا، ہندوستان دا، جیندا ناں ہا تیرتھ رام۔ ول آکھے او تیرتھ رام آکھے، لالا چھری میکوں چلاوݨ ݙیویں۔ ول او آکھے ہندو جو کٹھی ہے تے بندے ݙیہدے کھڑن، او نہیں کھاندے، تساں ونڄو تاں ونڄو۔ شیعہ آکھسے حسین دا عزادار ہاں، میں ونڄاں؟ اہل سنت نہ ویسے، وہابی دیوبندی کوئی نہ ویسے، اہل حدیث نہ ویسے، کیوں ونڄوں؟ جئیں کٹھے او کافر ہے، کافر جو کٹھے، لہذا دین اسلام جو دا گوشت حرام ہے، نہ شیعہ کھاوے، نہ سنی، نہ وہابی، نہ اہل حدیث۔ سر چاؤ تے میں اڄ دی مجلس وچ ہک پیغام چھوڑݨ چاہندا، جے توجہ کریسو تے دل دیاں کھڑکیاں کھلیاں ہویاں ہن، تاں ولدے سال تے اے جملے دا مٹھاس تہاݙے ذہن وچ تے جگر کوں ٹھنڈا کیتی رہسے۔ میں آہداں ڳالھ سچی کیتی اس، کافر کٹھے، نہ شیعہ کھاسے، نہ سنی، نہ وہابی۔ میں آہداں ملاں میکوں ݙس تاں سہی، ایہو جیہے دین دیاں باریکیاں تیکوں پیو ݙسین یا محمد مصطفیٰ ݙسین؟ اگر محمد مصطفیٰ ݙسین تے تیݙے پیو نی ݙسیا، تاں ول اتنی تاں میکوں ہک سوال دا جواب ݙے چا۔ اگر 1400 سال دے بعد لیے دے کہیں علاقے چ کافر کوہے، توں تاں گوشت نہ کھاندا، کیا توں علی دی دشمنی چ ایݙا اندھا تھی ڳئے؟ اپݨے علم دے برابر نبی دا علم ہی نہ سمجھیندا۔ اگر اڄ کافر تکبیر ݙیوے، توں لیے تاں گوشت نہ کھاندا۔ اگر علی دا پیو ابو طالب کافر ہا، دنبے جو کوہندا ہا، محمد ٻوٹیاں کیوں ونڄ کھاندا؟ اے ایمان ابو طالب ہے۔ اے 12 امامیں دے بابے دا ناں ہے جو ہر ہتھ بلند ہے۔ مل کے حیدری۔ سلامت رہو۔ جیویں کہیں زین چھوڑیے، جنازے سدھے کہیں نہیں کیتے۔ سلامت رہو۔ جیویں کہیں، میں نوکر ہاں۔ کافی اجتماع ڄاݨدے، جیڑھے مسلسل میرے ݙو ترے محرم سݨے نی علاقے چ، کہ میں اے مضمون پڑھدے، ویسے بابے ہوری ہن، میں وی پڑھداں۔ تے انہاں اوں دور اچ پڑھیا جݙاں اے مضمون عربی تے فارسی دے کتاباں چ ہا۔ اڄاں اردو دے ترجمے کتب دے نہ تھئے ہن۔ محرم دی ترتیب اچ اے قل خوانی دی مجلس تے پڑھیا ویندے۔ اور انشاءاللہ بشرط زندگی پڑھسوں وی سہی۔ میں او مضمون اڄ چھیڑ کھڑاں۔ کثیر تعداد مومنین دی ݙیکھ کے لفظ تاں میں اوہو آکھیے جو وت پیا آہداں، جیویں کہیں زین چھوڑیے۔ میں نوکر ہاں چاچا، میں نوکر ہاں۔ جیویں کہیں بھائی جان زین چھوڑیے۔ میں دفن کفن دی ڳالھ نہیں کیتی، میں کہ جنازے سدھے کہیں نہیں کیتے۔ بزرگ عزادار سݨی ٻیٹھن، میں نوکر ہاں سئیں۔ بزرگ عزادار سݨی ٻیٹھن، میں نوکر ہاں۔ بزرگ عزادار سݨی ٻیٹھن، بابے ہوراں پڑھدے ہن، کہیں قضیے تے ونڄو تاں غور کر تے ݙٹھا کرو۔ جیڑھا بندہ کفن گھنݨ ویندا پیا ہووے، کافور گھنݨ ویندا پیا ہووے، یا کوئی بندے قبرستان قبر بݨاوݨ ویندے پئے ہوون، او تعلق دار تے دور دے بندے نہیں ہوندے، قریبی رشتے دار ہوندن۔ دفن کفن دا انتظام سکے کریندن۔ او فرمیندے ہن، حسین کوں کون دفن کرے ہا؟ نہ ماء دی بھیݨ ہیس، نہ ماء دا بھرا۔ چلو کیا بات ہے یار، مصائب دے عاشق، میں نوکر ہاں سائیں۔ حسین کوں کون، بسم اللہ، جوانیاں ماݨے، میں نوکر ہاں سائیں۔ کون دفن کرے ہا؟ نہ ماء دی بھیݨ ہیس، نہ ماء دا بھرا ہیس۔ سر شام ٹر ڳئے، جسد اطہر کربلا وادی نینوا اچ سم ڳئے۔ سر شام تک قرآن پڑھدا رہ ڳئے، جسم وادی کربلا دے وچ قرآن پڑھے، کٹے ہوئے سر نال، سر وی دھڑ وی قرآن پڑھے۔ تاریخ اچ ملدے 12 محرم دی ڈھلدی دیگر کوں ابھے دی ہوا چلی کھڑی ہئی، لمے آلے پاسے ہوا ویندی پئی ہئی۔ حسین دے سر بریدہ لاشے قرآن پڑھے۔ حسین دے لفظ قرآن والے خوشبو بݨ تے ہوا اچ رلین۔ یمن دا ہک قافلہ گزردا پیا ہا، عطر تے کستوری دے لݙے ہوئے اٹھ، مذہب عیسائی ہا، سردار زادی عورت ہئی۔ 3 میل کربلا توں دور گزریے، بتول دے پتر قرآن پڑھے، حسین دے لفظاں دی خوشبو اوندی خوشبو نال ٹکرائی اے۔ او وی تاجرہ ہئی عطر کستوری دی، مہاری کوں آہدی اے، اٹھاں دیاں قطاراں روکو، جنگل وچ کوئی وݙا تاجر آیا ٻیٹھا ہے۔ بسم اللہ۔ میں نوکر ہاں۔ جنگل وچ کوئی ٻہوں وݙا تاجر آیا ٻیٹھے، تساں اٹھ گھوڑے موڑو، میں ایں کنوں ہیں جنگل وچ جتنی منافع منگسے، منہ منگی قیمت تے ایہا خوشبو گھن تے اپݨی خوشبو وچ رلا چھوڑیساں۔ ہک مرتبہ میں ݙساں چا، شیعہ سنی دا مشترکہ مجمع ہے تے حسین ہر کہیں دا سانجھا ہے۔ عورت کوں اے پتہ نہ ہئی، او عطر کستوری سمجھی کھڑی، اونکوں اے پتہ نہ ہئی، اے جنت دا پھل ہے۔ اے حضور دی حدیث ہے۔ اگر کہیں کوں اے ڳالھ ہی سمجھ نہیں پئی آندی تاں اے بتول دے کھیر دی تاثیر ہئی۔ لیکن او سمجھی کھڑی ہئی کوئی تاجر ہے تے عطر کستوری دنیاوی مال ہے۔ اٹھ گھوڑے دوڑائے نے، کربلا توں ترائے ٹٻے دور ہئی۔ ایں ݙوجھا حکم ݙتے، آہدی اے، نخوا ناقتی، میݙی سواری والا اٹھ کچاوا تے محمل ٻلہاؤ۔ لتھی اے ولا آہدی اے، تساں ہی لہہ پوو۔ اے ٹریے کہ میں تاجر کوں ملاں، ایندے سڄوں کھٻوں 70 باڈی گارڈ ٹریے۔ توݨے سردار زادی ہئی عیسائی عورت، ٻانہہ ٻدھ تے نوکریں کوں آہدی اے، میݙے اتے رنج نہ ہووو، تساں نال نہ ڄلو، تساں اتھائیں کھڑ ونڄو۔ انہیں آکھیا، بی بی، توں مردیں دے ہجوم اچ کلھی ویسیں؟ آواز آندی اے، نہیں، میں چار ٻانہیاں گھن تے ویساں۔ انہیں آکھیا، بی بی، تاجر کلھا نہ ہوسے، اوندے پتر ہوسن، بھرا ہوسن، غلام ہوسن۔ ہیں بی بی، توں ساݙے سردار دی دھی ہیں، غیر مجمع اچ ہکلی ویسیں؟ بزرگ پڑھدے ہن، رو تے آہدی اے، جیویں جیویں ٹٻے قریب پئے آندن، میݙا ہاں ویندا لہندے، لمبی چوڑی بحث نہ کرو، متاں او ہی کلھا نہ ہووے تے ہوندے نال ہی بھیݨیں ہوون۔ جیڑھا تاجر آیا ٻیٹھے، متاں اوندے نال ہی، بسم اللہ بھائی جان، متاں او، میں نوکر ہاں سائیں، متاں کلھا نہ ہووے، میں نوکر ہاں، متاں اوں نال ہی بھیݨیں ہوون، اوندیاں بھیݨیں تاں خیمے ٻلہائی آواں۔ اگر کوک اٹھدی پئی ہے تاں جملہ آکھاں چا، کوئی ہووے ہا جیڑھا ݙسے ہا، بی بی، بھیݨ شام ٹر ڳئی ہے، خیمے شام غریباں ویلے امت جلا چھوڑے ہے۔ بسم اللہ، جب مولا سلامت رکھے، وسدے رہو، میں نوکر ہاں سائیں۔ بسم اللہ، سوہݨا پرسہ ہے، سوہݨا پرسہ ہے۔ عورت چار ٻانہیں کوں گھن تے ٹریے، مرد انتظار اچ ہن، بی بی، اگر کوئی مشکل وقت ہووے ساکوں سݙیں چا۔ اے انتظار اچ تلواراں ٻاہر گھٹ تے کھڑن، کہیں ویلے سردار زادی سݙ سڳدی ہے۔ ایندے نال ݙو ٻانہیاں سڄوں، ݙو کھٻوں، ٹردی ویندی تے آہدی ویندی ہے، ٻانہیاں کوں دعا منگو، ایہو تاجر میکوں عطر کستوری ݙیوے چا۔ چلو عطر کستوری نہ ݙیوے تاں میکوں پتہ ٹکاݨا لکھ ݙیوے، ایہو خوشبو ملدی کتھے۔ بھلا ٻئے سال میں ہوں بازار اچوں گھن آساں، وچ ݙوجھے ٹٻے توں لتھی ہے تے ول بھائی جان آہدی ہے، اے وی ہو سڳدے کہ اے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ اگر بادشاہ ہویا تاں مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، غلام پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن، کوئی علمدار علم چا تے دروازے تے پہرا کھڑا ݙیندا ہوسے۔ دعا منگو، تاجر ہووے عطر کستوری ݙے ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے۔ اے ٹریے تے اپݨے عیسائی عقیدے مطابق دعا منگی اس، خداوند، میں تیری بارگاہ اچ اپیل پئی کریندی ہاں، تاجر ہووے عطر ݙے ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time ݙے ݙیوے۔ مصائب دی عاشق دھرتی ہے، میں سمجھینداں، میں سر چاؤ، میں لفظ آکھݨ چاہنداں۔ صاحب خزینہ نے جملہ لکھے، جݙاں عورت ترائے ٹٻے کراس کر تے مقتل دے وچ ڳئی ہے، نہ بادشاہ ہا، نہ تاجر ہا، اتھائیں۔ اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دا لاشہ پیا ہا۔ اکبر دا جنازہ ݙیکھ تے آہدی ہے، إن الرضية كل رضية ما حال بينهم۔ بھڄ آؤ تیر ہی ݙیکھو، بھیݨیں دا ویر ہی ݙیکھو۔ بھڄ آؤ جان ہی ݙیکھو، مہمان ہی ݙیکھو۔ دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ مولا پرسہ منظور، مولا میں نوکر ہاں، مولا مکان میں نوکر ہاں۔ بسم اللہ۔ شالا بسم اللہ، ایندے مرݨ توں پہلے میں نوکر ہاں، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ ایں حال حال کیتی ہے نا، اے تاں غم وچ رنی ہے، لیکن ایندا 70 باڈی گارڈ ایویں ہے جیویں جھک ݙو پاݨی آندے۔ تلواراں ہوا اچ گھمائے نے نا، تے تلواریں دی دھار تے سورج دی لسک لڳی ہے تے چمک اٹھی ہے کربلا دے وچ۔ عورت ٻانہہ ٻدھ تے آہدی ہے، تلواراں سٹی آؤ، اے پہلے جنگ دا اڄڑیا پئے۔ کچھے دی دھرتی ہے، علی راجن دا سایہ ہے، ایݙی وݙی کوک بلند ہو ڳئی ہے بھائی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں سائیں۔ اچھا، میں ول چاہندا، اے پہلے جنگ، میں نوکر ہاں، اے پہلے جنگ دا اڄڑیا پئے۔ اچھا، میں تہاݙے اتے سوال کریندا، کوئی ہک علی اکبر تاں ناہی، پورا میݙی سائیں دا باغ اڄڑیا پئے۔ ہݨ عورت روندی ہے تے رو رو تے ودی آہدی ہے، کون ہے مسافر، کتھوں دا ہے، کݙاں آئے، کہیں مارے، ݙینہہ دا مارے، رات دا مارے؟ میکوں ݙسو سہی، حکومت مر ڳئی ہے، ول آپ کوں آپ آہدی ہے، اے تاں مرد ہن خیمے جو جلے پن، غریب نال بھیݨیں تاں نہ آیا ہویا ہائن۔ واہ واہ، سلامت رہو۔ غریب نال میں نوکر ہاں سائیں۔ غریب، بسم اللہ، غریب نال میں نوکر ہاں، جے خیمے جو جلے پن، غریب نال بھیݨیں تاں نہ ہوسن۔ انہیں آکھے، بی بی، نہ عطر ہے، نہ تاجر ہے، اے مسلماناں دا علاقہ ہے، اساں عطر کستوری گھنݨا، او کوئی نہیں۔ بی بی، آپاں ڄلوں؟ عورت آہدی ہے، نہیں۔ اوں آکھے، اے علاقہ مسلماناں دا، ایں واقعے نال ساݙا کیا تعلق ہے؟ آواز آندی ہے، ٹھیک ہے، مذہب وچ فرق ہووے، لیکن انسانیت دا رشتہ ہے۔ میکوں پک ہووݨا چاہیدے، پچھوں کہیں کنوں، کہیں مارے تے مریوݨ والا کون ہے؟ ایہو تاں پتہ کروں۔ چلو، ایندے سکیں کوں پتہ کائنی۔ جیݙے ہی غریب ہن، بدلہ نی گھن سڳدے تاں قبراں کیوں نی بݨیندے؟ واہ واہ، سلامت۔ اگر ایݙے وݙے غریب، بسم اللہ۔ اچھا، میں نوکر ہاں۔ اگر ایݙے وݙے غریب ہن تاں قبراں کیوں نی بݨیندے؟ عورت آہدی ہے، میکوں پک کر ݙیو، پتہ کرو۔ انہیں آکھے، بی بی، بر بیابان جنگل اچ کون ݙسیسے؟ اے آہدی ہے، میں تہاکوں ݙسیندی ہاں۔ اٹھ گھوڑے بھڄاؤ، 3 میل تے وستی ہے بنی اسد دے لوگاں دی، اس توں قریبی ٻئی کوئی آبادی کائنی۔ انہاں کوں سݙ آؤ، انہاں کوں پچھوں کون ہے، کتھوں آئے۔ جے پتہ لڳ ڳیا ایندے وطن دا، ایندے سکے کوں ایندی موت دی اطلاع ݙیسوں۔ کوئی تاں بھرا تے پتر ہوسس۔ واہ واہ، ایندے گھر ویساں، ایندی بھیݨ کوں ایندی موت دی اطلاع ونڄ ݙیساں۔ کیا بات ہے بھائی، تیرے میں نوکر ہاں، مولا تہاکوں سلامت رکھے۔ بسم اللہ۔ اوں آکھے، میکوں پک کر ݙیو، 1 منٹ دی اجازت ݙیندے وے؟ انہیں آکھے، بی بی، متاں اسدی وی نہ ڄاݨدے ہوون، متاں بنی اسد دے لوگ وی نہ ڄاݨدے ہوون۔ عورت آہدی، او ڄاݨدن۔ کیویں؟ عورت جیڑھا جملہ آکھے سݨاوݨ چاہنداں۔ آواز آندی ہے، چاچا تساں مرد ہاوے، ہک ݙوجھے نال الیندے ویندے ہاوے۔ جݙاں بنی اسد دے مین چوک دے وچوں لنگھدے پئے ہاسے نا، میکوں رووݨ دی آواز آئی ہئی۔ میں ٻانہی کوں آکھیا، پردہ ہٹا میݙی اماری دا۔ اوں جو پردہ ہٹایا، میں غور کر تے ݙٹھا ہئی، مٹی دے اتے ݙو نکے ٻال ٻیٹھے روندے ہن۔ ہک 9 سالاں دا ہا، ٻیا 11 دا۔ رو رو تے ٻیٹھے آہدے ہن، پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا تاں پینگھ اچ تیر کوئی کائنا مارس ہا۔ میکوں معلوم تھیندے کوئی او ٻال ہی ماریا ڳئے جیکوں ماء پینگھ اچ سمیندی ہئی۔ نکے نکے ٻچے ٻیٹھے آہدے، میں نوکر ہاں، نکے نکے ٻچے، میں نوکر ہاں، جوانیاں ماݨے۔ نکے نکے ٻچے ٻیٹھے آہدے ہن، اگر چا نہ ونڄے ہا تاں پینگھ اچ ٻال۔ اے حق بݨدا ہا، اے حق بݨدا۔ میں نوکر ہاں، ہر پاسوں کوک ہے بھائی، میں نوکر ہاں، جوانیاں سلامت، بسم اللہ۔ اچھا چاچا، میں آہدا بزرگ عزادار ہیں، آواز آندی ہے، گھن آؤ۔ دوڑین، اتھوں ݙو ترائے بندے گھن آئن۔ مقتل اچ عورت بے ہوش ہے، اینکوں ہوش ہے۔ انہیں آکھیا، بی بی، بھیڄا ہاوی بنی اسد دی وستی وچوں، اے بزرگ اساں گھن آئے ہیں۔